साहित्य अकादमी की वेबलाइन साहित्य श्रृंखला में आज हमारे बीच में कश्मीरी के 4 प्रतिष्ठित कथाकार इस कार्यक्रम में हमारे साथ हैं और आज हम 4 रचनाकारों से उनकी कहानियां सुनेंगे। ये अपने क्षेत्र के, अपनी भाषा के बहुत ही महत्वपूर्ण नाम है। मैं संक्षेप में चारों ही लोगों का परिचय करा देता हूं। श्री एक भाषाविद, लेखक, अनुवादक और मीडिया फ्रीलांसर हैं। आप कश्मीरी के प्रमुख कथाकार हैं। आपने कश्मीरी और हिंदी में लघु कथाओं के 3 संग्रह प्रकाशित किए हैं। आप 40 से अधिक पुस्तकों के लेखक हैं। दुनिया भर में प्रतिष्ठित पत्रिकाओं में 50 से अधिक शोध पत्र आपके प्रकाशित हो चुके हैं। आप कश्मीरी, उर्दू, हिंदी और अंग्रेजी में लिखते हैं। आपकी रुचि के प्रमुख क्षेत्र भाषा, साहित्य, संस्कृति और मीडिया है। आपको साहित्य अकादमी अनुवाद पुरस्कार से सम्मानित किया गया है। आप पूर्व प्रोफेसर, सह उपनिदेशक, केंद्रीय भारतीय भाषा संस्थान मैसूर और निदेशक, प्रौढ़ शिक्षा निदेशालय, मानव संसाधन विकास मंत्रालय, सरकार के महत्वपूर्ण पदों पर अपनी सेवाएं दे चुके हैं। आप भारत सरकार के संस्कृति मंत्रालय के वरिष्ठ अनुसंधान फेलो रहे हैं। आप कई सामाजिक, सांस्कृतिक और साहित्यिक संगठनों से जुड़े रहे हैं। आप कश्मीर कल्चरल ट्रस्ट के प्रबंध न्यासी और कश्मीरी वाक के संपादक हैं। मैं बहुत ही आदर के साथ आदरणीय रूप कृष्ण भट्ट जी का इस कार्यक्रम में बहुत बहुत स्वागत और अकादमी की ओर से अभिनंदन करता हूं। प्रतिष्ठित साहित्यकार श्री जी.एम. माहिर जी बारामूला कश्मीर में रहते हैं और कश्मीरी तथा उर्दू भाषा के महत्वपूर्ण साहित्यकार हैं। आप लगभग 50 वर्षों से आप पिछले 50 वर्षों से रंगमंच, मीडिया आदि माध्यमों पर एक कुशल अभिनेता और लेखक के रूप में लगातार सक्रिय हैं। लफ्ज लफ्ज अजाब शीर्षक से आपका कहानी संग्रह प्रकाशित है जो बेहद चर्चित है। आप शिक्षा विभाग से जोनल एजुकेशनल ऑफिसर के पद से सेवानिवृत्त हुए हैं। आप कश्मीरी साहित्यिक संस्था महबूब कल्चरल सोसाइटी बारामूला कश्मीर के सम्मानित संयोजक हैं। मैं जनाब जी.एम. माहिर साहब की इस कार्यक्रम में आमद के लिए बहुत बहुत शुक्रगुजार हूं और उनका साहित्य अकादमी की ओर से अभिनंदन करता हूं। श्री रियाज अहमद वानी अनंतनाग कश्मीर में रहते हैं और अध्यापन कार्य से संबद्ध हैं। आप भारतीय स्वतंत्रता संग्राम सेनानी के सुपुत्र हैं। आप कथाकार और कवि हैं। अंग्रेजी, कश्मीरी और उर्दू में स्नातकोत्तर उपाधि प्राप्त श्री रियाज मरकज कामरान के सदस्य हैं। मैं श्री रियाज अहमद वानी साहब का भी बहुत बहुत स्वागत और अभिनंदन करता हूं। श्री राजी ताहिर का जन्म 1990 में कश्मीर घाटी में हुआ। आप कश्मीरी के युवा कवि, लेखक और निर्देशक हैं। ताहिर अहमद ने 2011 से अपना पहला नाटक जो खबर आमा शीर्षक से है प्रकाशित हुआ। उसके बाद ये चा इंसाफ, मी एंड माई रेडियो, वाल वेद करब, कयामत, आशान नश, एल एने फूट आदि विभिन्न विधाओं में आपकी लिखी कृतियां प्रकाशित हुई। आपने जम्मू कश्मीर सांस्कृतिक अकादमी, साहित्य अकादमी नई दिल्ली, मरकज अदबी संगम, अदीबी मरकज कामरान, फिक्शन राइटर गोल्ड, नेशनल आर्ट एंड कल्चर ऑर्गेनाइजेशन द्वारा आयोजित तमाम साहित्यिक कार्यक्रमों में सहभागिता की है। श्री ताहिर ने कई फिल्मों में भी काम किया है जिनमें कुछ प्रमुख है आईपीएस ध्रुवा, राजी, लैला मजनू, नोटबुक, सरबम, थाला मायम जैसी कुछ महत्वपूर्ण। और इसके अलावा वर्तमान में आप पिछले 3 वर्षों से राष्ट्रीय कला और सांस्कृतिक संगठन के कोषाध्यक्ष के रूप में कार्य कर रहे हैं। मैं श्री राजी ताहिर साहब का भी बहुत बहुत स्वागत और अभिनंदन करता हूं। अब मैं रचना पाठ का ये क्रम शुरू करना चाहता हूं। मैं सबसे पहले आदरणीय रूप कृष्ण भट्ट जी को आमंत्रित करूंगा कि वे अपनी कहानी से हमारे आज के सभी साहित्य प्रेमियों को नवाजें। मैं आपका धन्यवाद करता हूं और साहित्य अकादमी का भी कि आपने हमें मौका दिया आज। मैं अपना जो थोड़ा सा आप पीछे होंगे। कश्मीरी में बोलूंगा, बोजना पनुन अक्सर अफसान
افسانک موضوع اس سے پہلے کہ بھٹ صاحب آپ اپنی کہانی شروع کریں، میں تھوڑا سا آپ کہوں گا کہ آپ تھوڑا سا پیچھے ہو جائیں جس سے آپ کی تصویر کیمرے سے باہر ہو جا رہی ہے. ہاں بہتر ہے. ٹھیک ہے جی شروع کریں پلیز. میں اس لیے آگے ہوں کہ آواز ٹھیک آنی چاہیے. جی اوکے. آپ افسانک موضوع چھو حوصلہ. دوئی دۄہس گرہستی نباوٕنۍ تہٕ شامنس 7 بجہِ پتہٕ جایہِ ہٕنٛدِس ورنڈاہس پٮ۪ٹھ بِہِتھ پننِس خانٛدارس پرٛارُن اوس پٔتمیو کینٛژو دۄہو پٮ۪ٹھ وۄنۍ ڈاکٹر شِوانی ہُنٛد معموٗل بنیومُت. یتھ ہائی ٹیک زمانس منٛز ییٚلہِ زن لوٗکھ موبایلن پٮ۪ٹھ لوٗکن ہٕنٛدِس یِنس گژھنس منٹ وار حساب تھاوان چھِ، اوس یہِ عجیٖب ہیوٗ باسان. دراصل اوس نہٕ ڈاکٹر شیکھر آز کل نہ فون تُلان تہٕ نہ کٔرِتھ ہٮ۪کان. کرے تہِ کِتھ یعنی یہِ دُنیا کرناچہِ مہاماری ہٕنٛدِس وُنِلِس منٛز ولنہٕ آو تن اوس کامہِ کارُک سورُے طور طریٖقہٕ بدلیومُت. کٲم کارٕے کیازِ بلکہِ ٲس سٲرسٕے ماحولیاتس کتہِ کور تبدیٖلی آمٕژ. انسان ٲسۍ زن تہٕ نیس نوبوٗد گٔمٕتۍ. انسان تہٕ وٲران سڑکن پٮ۪ٹھ آسہٕ پُلسہٕ گاڑِ تہٕ ایمبولنسٕے یوت نظرِ گژھان. ڈاکٹر شیکھر اوس دۄہے دۄہس مریضو سۭتۍ گیٖرِتھ آسان. ژٕ کتہِ انہِ فرصت زِ گرٕ کرِ فون یا فون بوزِ. ڈاکٹر شِوانی ترٛوو دوٗر سڑکہِ اپارِ مندر کِس احاطس کُن نظر یتھ منٛز لوٗکن ہٕنٛز ترپہٕ ترپ آسان ٲس تہٕ ییٚمچہِ آرتی تہٕ گھنٹاین ہُنٛد چِرگٕج دوٗر دوٗر تام لوٗکن پانس کُن رجوع کران اوس تہِ اوس آز شانت یِتھ تام گٹہٕ گوٚلمُت. سوا پٲرۍ اُداس ماحول تہٕ بڑوٕنۍ انہِ گٹہِ محسوٗس کٔرِتھ ژایہِ ڈاکٹر شِوانی اندر تہٕ بیٖٹھ بیٹھکہِ منٛز صوفس پٮ۪ٹھ. صوفس سیٚدِ سیوٚد لبہِ پٮ۪ٹھ ٲسۍ 3 فوٹو لٔگِتھ، ساکشی تہٕ سون یِہنٛدٮ۪ن 2 بچن ہٕنٛدۍ 2 کولاج تہٕ یِمن سیمنزس ڈاکٹر شِوانی تہٕ ڈاکٹر شیکھر سُنٛد خانٛدرُک فوٹو. یہِ روٗز پننِس فوٹوس کُن مُدے گٔنڈِتھ وٕچھان. خبر یہِ ٲسا شیکھرٕنۍ غٲر موجوٗدگی کِنہٕ کرونا بٮ۪مارِ ہُنٛد خوف زِ سۄ سنے آز حد کھۄتہٕ زیادَے آو. سۄ آیہِ خیالن ہٕنٛدِس آولٲنِس منٛز لاینہٕ. زندگی کوتاہ تیزی سان چھِ گُزران تمہِ سونٛچ. یِہنٛدِس خانٛدرس ٲسۍ وۄنۍ 20 ؤری پیٚٹھۍ گٔمٕتۍ. اتھ دوران آیہِ تِہنٛزِ زندگی منٛز پٲنٛتھٕر تبدیٖلی. شِوانی ہٕنٛدۍ مول موج روٗدۍ واریاہن ؤرین تس لو میریج کرنس پٮ۪ٹھ ناراض. شِوانی ترٛوو زیوٗٹھ وۄشاہ. ییٚلہِ ساکشی زاے تس بُتھ وٕچھنس تہٕ کۄچھِ تُلنس لوٚگُکھ نہٕ کانٛہہ چارٕ تہٕ وٲتۍ دِلہِ. امہِ پتہٕ 2 ؤہٕرۍ زاو ساون. لہذا روٗد تِہُنٛد یُن گژھُن جٲری. شِوانی تہِ گٔیہِ 1-2 پھِرِ جوٚم. ٲخٕر رلے مگر رشتس کوٚر یہِ. وارٕ وارٕ اژایَن مُژکری کم گژھٕنۍ مگر تقدیٖرس اوس بدلٕے کینٛہہ لیٖکھِتھ. تِم دۄشوے بٲژ گٔیہِ اکھ أکِس پتے سۄرگواس. دپان چھِنا یام اِنسان یِوان سادس تام یِوان موت نادس. شِوانی ترٛوو زیوٗٹھ وۄشاہ. گۄڈٕ کوٚر شیکھرس تہِ اتھ رشتس گرِکیو اِنکار. چنانچہ تِم ٲسۍ کاربٲری تہٕ تِمن ٲس کۄس تام بٔڑ اسٲمۍ نظرِ تل. مگر نیچوِس نِش چلیوکھ نہٕ کینٛہہ. تٔمۍ ووٚنکھ صاف کرٕ تہٕ کرٕ أمسٕے کورِ سۭتۍ نتہٕ روزان نہٕ ہُرے. لہذا گٔیہِ انکار کرنس مجبوٗر. ڈاکٹر شیکھرٕنۍ مول موج ٲسۍ امریکاہس روزان تہٕ تِم ٲسۍ کُنہِ کُنہِ انڈیا یتھ نیچوِس نِش ہفتس 2 ہفتن روزان. لہذا ٲس نہٕ تِہنٛز غٲر حٲضری زیادٕ مطلب تہِ تھاوان. یِتھ کٔنۍ ٲسۍ ڈاکٹر شِوانی ہٕنٛدِ باپتھ پٔتِم 20 ؤری سٮ۪ٹھوٕے کشمکشِک روٗدمٕتۍ. مگر یہِ پٔتمیو کینٛژو رٮ۪تو ہوو تہِ اوس زیادَے کرٛوٗٹھ تہٕ عجوٗبہٕ تہِ. یہِ ؤری زن اوس پھیٚچلٕے. جنؤریَس منٛز ہیوٚت شِوانی نوکری منٛز والنٹری رِٹایرمنٹ یہِ زٲنِتھ زِ سۄ کھولہِ پنُن کلنِک تہٕ کرِ پرایویٹ پریکٹس. ساکشی ٲس 2ہمہِ جمٲژ تہٕ ساون 2ہمہِ. دۄشوے ٲسۍ پڑایہِ ہٕنٛدِس اہم مرحلس پٮ۪ٹھ تہٕ تِمن کُن توجہ دیُن اوس لٲزمی. دۄیو منٛز ٲس أکِس بٲژس قۄربٲنی دِنۍ. ٲخٕر گوٚو فٲصلہٕ زِ شِوانی ہیٚیہِ والنٹری رِٹایرمنٹ تہٕ کرِ گرس منٛزٕے پریکٹس. تی روزِ بچن باپتھ تہِ جان تہٕ گرٕ باپتھ تہِ. برونٛٹھ کَنیُک کمرٕ یُس ورنڈاہس سۭتۍ اوس آو خٲلی کرنہٕ. وُنہِ ٲس کلنِکس باضٲبطہٕ پٲٹھۍ شروٗعات کرنَے زِ کروٗناہُک وبا پھٲلیو نارٕکۍ پٲٹھۍ سٲرسٕے دُنیاہس تہٕ ووت ہندوستان تہِ. تنہٕ پٮ۪ٹھ ٲسۍ سٲری پریشان تہٕ حالہِ حٲران. ڈاکٹر شِوانی ٲس زیادَے پہم. اکھ اوسُس ڈاکٹر شیکھرنہِ کامہِ واجنٮ۪ن ہٕنٛزِ غٲر موجوٗدگی ہٕنٛز منٛز گرٕ پٮ۪ٹھ پیومُت تہٕ پٮ۪ٹھٕ ڈاکٹر شیکھرٕنۍ پریشٲنی. ڈاکٹرن
पे ज्यादा जिम्मेवारी, चूंकि डॉक्टर शेखर सीनियर तो जान फिजिशियन, लिहाजा मांग तक ज्यादा। सह यह दपि ति कुन जगह पे खड़ा, गो बांज नेरान तो चांज अचान गर अचान, मगर यन दिल मज बेमारी ज्यादा फैले सह हेक गर तु पे यन जाहिल लूको मुख्तलिफ जायन डॉक्टरन पे हमल कोर, तन बासोस गैर वक्त सड़कन पे नेरुन ति जायज। डॉक्टरन बापत हस्पतालस नजदीक रोजन इंतजाम कोर युत तम एमरजेंसी मज हाजिर रोजन। अमिस ति बासो ती जायज युत गरिक तो पन पान ति महफूज रोज। वन दो हफ्तों पे यह 2 हफ्तों पे गर ति आमुत। अथ मज बजे टेलीफोन घंटी, डॉक्टर शिवानी गई जन खाब मज बेदार। साक्षी तो सावन ते आई टीवी त्रवित लॉबी मज, शिवानी तुल फोन, बहुत बिल्कुल ठीक, मोन मह करो परवाह, पन ख्याल थो, बस यूत योत वन त्रो शेखरन फोन। शुर गई बावल ही रूजित, पापान कर कथ, तमो कर माज शिकायत। शिवानी त्रो फ्रक हूँ तो रटन तम नाल मत, बेटा तम सठा बिजी, पको वन खमो पत। यह वनित नीन तम लॉबी मज डाइनिंग टेबलस कुन। दोम दुहचि आसान यम 4 हिज बजे गेटस पे गई गाड़ हज हारन। शिवानी गई थोद वथित, बैठक हज नब्रिम दार पर्द कोरन ओक तरफ तो त्रोन शीश दार मज पन्नस गेटस को नजर। डॉक्टर शेखर सज सफेद होंडा सिटी वुचित गई हैरान तो खुश। शुरन दिसन खुशी सान कुन आवाज, पापा आऊ। तम दौरे पन्ने परन कमर मज एकदम नबर तो द्राय माज पत गेटस कुन। अलै पापा स्पाइडर मैन हूँ गोमुत सावनस सज क्रप नीर। हया चार्या यह क्या वन PPE ड्रेस लगित, साक्षी वनस असान असान। शिवानी तो चोल असन नीर। यम डॉक्टर शेखरन जनान तो शुर पानस कुन वुच, तम तुज बुथ पे मास्क थोद तो होनक दूर रोजन इशार। यम रुके आंगनस मज गेट यपोर पहन। शिवानी पे जोन चोचाय वापस अंदर कजन मास्क 3, अख लजन पानस तो बाकी पिलनावन शुरन कुन। तमो लाज फटाफट मास्क तो गई मलिस करीब पहन, मगर तम गेट मह खोल, मे अंदर अचुन तो रूद गेटस नबर कनी हना दूरी पहन शुरन सत कथ बात कर। शिवानी तो बासो ती वाजिब तो वन तुम करो कथ बात, बन चाय बन तो चाय अंदर किचनस मज। डॉक्टर शेखर रूद शुरन सत कथन मज मजमूर। शिवानी द्राय चाय त्रे है, कप केटल तो बिस्किट, चाय फिरन कपस तो पिलनावन शेखरस कुन, मगर तम दोपनस गेटस लर देवारस पे थवन बापत। डॉक्टर शेखरन चे खड़ा खड़ चाय तो ट्रे थवन वापस देवारस पे कर। शिवानी पुछनस, डॉक्टर शाहस क्या खबर, हालत छस नाजुक। दोयम कोविड टेस्ट ते आस पॉजिटिव। यह वनान गई शेखरस बुथिस लिदर छठ हिश फिर। शिवानी सज खरो तल जन जमीन नीर। डॉक्टर शाह तिमन सठा प्रोन साथी तो दोस्त ती। शिवानी गई हना शेखरस नजदीक पहन तो पुछनस, तुझका पान ठीक है, ऐ क्या पन रिपोर्ट, ऐ मे परेशानी, बहुस ठीक। डॉक्टर शेखरस गई मे गुट गोज, बस पन तो शुरन हुंद ख्याल थो। अच्छा अख कत बोज, हौसल थो। शिवानी वसस हलीमी तो हमदर्दी सान, आ हौसल। शेखरन दुत जवाब, भगवान कर रुतु तस पुश्रावो। शिवानी करस अही, आ तस गस रुच नजर आसि वोथ शेखर। यह वन द्राव शेखर तो ब्यूट गाड़ मज, गाड़ कर स्टार्ट, शुरव तो जनान कोरहस अथ हिलवित अलविदा। गाड़ फिर वापस तो द्राय वार वार बच सड़क कुन। डॉक्टर शिवानी तो शुर रूद मोयूस नजरों तोताम गाड़ वुचान योताम सह मोड़ दज। शुक्रिया। शुक्रिया अनुपम जी, मेरा अफसाना खत्म हो गया। बहुत धन्यवाद। आज के इस पूरे माहौल पर जो पूरे एक महामारी का दौर पूरे दुनिया को झेलना पड़ रहा है, उसको लेकर के आपने जो कहानी सुनाई, मैं उसके लिए बहुत बहुत शुक्रगुजार हूँ। और अब मैं आदरणीय जीएम माहिर साहब को रचना पाठ के लिए आमंत्रित करता हूँ। श्री जीएम माहिर जी। जी शुरू करूं? जी आवाज आ रही है आपको? हाँ, मुझे आ रही।
تو پیش اخ مختصر افسانہ عنوان چھُ دۄیہِ خٲر سورُے مال اوس سون گرٕ ژٔسِتھ آمُت کھنڈ کُلچن تہٕ زعفران قہوس ٲس رٔج لٔجمٕژ دپان برابر وُہہِ وٕہٕرۍ پتہٕ اوسُس بہٕ ماجہِ زامُت کُن تہٕ کیول بس اکھ نیٚچوٗ سٲری ٲسِم پاوٕ مینان ماسن پۄپھن تہٕ ماتامالس ٲس نہٕ پژھ زِ تِہُنٛد خانہٕ مول چھُ وارٕ وارٕ پرٛتھان تہٕ سکوٗل گژھان آسُن بسُن اوس خۄدایس سوال سٮ۪ٹھاہ اوے کوٚرہم لۄکچارسٕے خانٛدر وٕچھان وٕچھان گٔے موج تہِ خۄدایس حوال کینٛہہ ؤری پتہٕ گُزریو بب تہِ مےٚ پیوٚو گرُک سورُے لوہ لنگر پکناوُن میانہِ خاندارنہِ زایہِ 3 لڑکہٕ ترٛیٚیمہِ پیٖنہٕ درٛایہِ نہٕ آپریشنہٕ تلہٕ تہٕ سپٕز رمبہٕ تہِ حق وق کر سوریو کِتھ پٲٹھۍ درٛاو پیی لٔج نہٕ لڑکہٕ پرنٲے لیکھنٲے ترٛشوے چھِ خۄدایس حوالہٕ الگ الگ کالنین منٛز پننِس عیالس سۭتۍ لسان بسان اما پوٚز بہٕ چھُس پرٲنِس مکانس منٛز کُن زوٚن زن پھٹنس آمُت نۄشن ما ہٮ۪کو کوٗر زٲنِتھ حقہٕ آلو دِتھ تِم تہِ چھِ اکثر مےٚ بوزوُن پننٮ۪ن خاندارن ونان مران تہِ چھُنہٕ بٕڈٕ أسۍ کتھ کروس علالہٕ پلالہٕ ہُنیومُت چھُ میوٗٹھ موٚدُر کھٮ۪تھ کھٮ۪تھ کیٛاہ چھُو کھنڈ کھٮ۪وان توبہ توبہ یہِ شوٗبیا اَسہِ سۭتۍ تتے کالنی وٲلۍ کتھ کرن سٲری ونن یہِ ساسہِ بٕڈٕ کتھ چھُن پکناوان سۭتۍ سۭتۍ پننٮ۪ن نۄشن تہٕ نیٚچوٮ۪ن ہُنٛد ویوہار وٕچھِتھ ووٚن مےٚ تِمن چھیکرس اکہِ دۄہ دوٚپمو دوٚپمو مےٚ نا چھُن تماہ تُہۍ کٔرِم خٔذمت بہٕ چھُس مٲلۍ سٕنٛزِ پُرنہِ پٮ۪ٹھ میٖراث در بٔنِتھ زرکو تہٕ پامو ورٲے خۄش بس اکھ تماش چھُم مےٚ یی نا موج پنٕنۍ خابس منٛز بہٕ ونہس موجی بہے تھوٚکُس چون خان مولو چھُ ٹھونچُن لوٚگمُت کُن زوٚن چھُس کُٹھ ژُباگس منٛز پنُن پان کھکھران شامن مران صبحٲے دران مےٚ نے کانٛہہ تہِ نیٚچوٗ پانہٕ سۭتۍ رٹان دپان أمِس چھِ شانٛشہِ بٮ۪مٲرۍ اَسہِ لارِ شُرٮ۪ن تلے موج کرکھ نہٕ اکھ مہربٲنی پنُن سُہ دۄے خٲر دِتہٕ واپس ییٚلہِ مےٚ کھۄنہِ منٛز رٔٹِتھ ونان ٲسٕکھ خۄداے دیٖنے روٚم ریشُن آے شُکریہ आदरणीय GM माहिर साहब बहुत बहुत धन्यवाद। और अब मैं जी रचना पाठ के लिए रियाज साहब को आमंत्रित करता हूं। सबसे पहले मैं धन्यवाद देना चाहता हूं साहित्य अकेडमी को जिन्होंने हमें आज ये मौका दिया है। तो मेरे पास एक अफसाना है, उसके बाद एक छोटा सा अफसाना है अफसानचा। अगर आपकी इजाजत हो तो अफसानचा भी वो छोटा सा बयान करूं। पढ़े सर। आदन कालुक ओस जमान तो बह ओसुस पन्निस बिस्तरस मज शुकित आफ्ताब ओस बाल पत नुन द्रामुत अमा पोज बह ओसुस मस निंद्रे ताम द्युत तमि दरवाजस ठस ठस मे लोग बूजित जोर तो थोम पन कल शांत गुदिस तल खटित तो गोस खाब गफलतस मज मस अमा येले बह दोपहरस 12 बजे बेदार गोस मे प्यो छतस जि सोकस ओस तो लोगुस तस छांडव दिन तस छांडान छांडान लूसिम पाद तो लतन हुंद माज लार्यों वतन कन्यन खमरन खयन खराशन सहरावन बयाबानन वारानन मज रूदस पकान तो तस रूदस वन दिवान छेकरस वोतुस बह दुहलोस थोकमुत तो छंदिरो तथ फुचमज पारि नख यथ मज सो रोजान ओस बिद दरवाजस ठस तो कमर अंदर आय अख कमजोर तो फुचमज आवाज बुछस नोतवा बिस्तर मर्गस मज छस प्योमस पोज बह त्रावहा चाने बापत दरवाज मगर कित हेक त्रवित तो वोनम दरवाजस नखै छु लब्बि पेठ ön पन्निस रोयस त्राव अख नजरा या मे önस कुन नजर त्रव मे बास्यो जन ति मेनिस बुथिस लिद्रि बुहया छिकित बुथिस गेनि जन ति खोड़ गमित कलुक मस सफेद शीन ह्यू मे चून ज बह हेक न दरवाज फुटरवित तो न छ सो अत लायक ज सो हेकि म्यानि बापत दरवाज यल त्रवित मे जोन पजर तो गोम एहसास मगर सठा चेर लोगुम जाननस बुछुस आज ते तथ दरवाजस पेठ ये आश थवित प्रारान ज शायद मा खुली ये दरवाज कुन साथ। अफसानस नाव दस्तक तो अम पह मुख्तसर अफसान
افسان چس ناو شاعر موت کمن کمن ول ویرن ودناوان اکہ دہ اوس موتک فرشتہ باقی ژھٹان آسمانن کن پرواز کران یتھی تسند حال تسند اک ساتھین وچھ سہ گو 33 مز تو لوگس پرسنہ ہے ژے دنیاس اوسک ودناوان ژے کیازِ آز پانے ودان در جواب ونس ونے کیا شاعرن مورس سہ چھ مر مر زندے روزان. بہت بہت شکریہ ریاض صاحب. اور اب میں گزارش کرتا ہوں راضی طاہر صاحب سے کہ وہ رچنا پاٹ کریں. جی دھنیہ واد. جی آپ کو میری آواز آ رہی ہے؟ بالکل آ رہی ہے, آپ پڑھیں. جی آج جو میں افسانہ پڑھنے جا رہا ہوں اس کا نام ہے پنجرٕ داریو ییٚلہِ گاش پیو. میں نے اس کے افسانہ ناو چھُ پنجرٕ داریو ییٚلہِ گاش پیو. تو افسانہ چھُ یِتھ کٔنۍ. یہاں کی مٹی سے میری کچھ یادیں وابستہ ہے. یہ ونِتھ ترووُن زیوٗٹھ چھُ تھا تہٕ ہنا نٮ۪مرٲوٕن کٲر تہٕ لوٚگ بڑٕ سنجیٖدٕ پٲٹھۍ مۄٹھِ مُژرِتھ موٗہہٕ بٕتھِ اَتھن ژرژٕنہِ. بس وۄنۍ مہٕ وَن کیٚنٛہہ. وٕچھ کوٗت مٲرۍ مُنٛد موسم چھُ. اَدٕ مہراہ بیوٗٹھرٲومٕتۍ ژی ژھانٛڈنہِ. مےٚ ووٚنمس سونٛچنہٕ کرنہٕ بغٲر میانہِ باپتھ چھُ اکھ اکھ مۄکھتہٕ یِم میٲنِس ۂٹِس مال کٔرِتھ شہن شوٗب چھِ بخشان. شہن شوٗب مۄکھتہٕ دانہٕ مےٚ آسہٕ یِم کتھٕ کلہٕ پیٚٹھۍ گژھان. وۄنۍ گوٚو کانٛہہ نتہٕ کانٛہہ رٔلوٕنۍ کتھا اوسس یورٕ تہِ پیشکش تھاوان. أتھۍ سۭتۍ گوٚو تھوٚد ؤتھِتھ تہٕ مٲج دیوی ہٕنٛدِ منٛدرٕ پیٚٹھۍ ترٲوٕن زوٗنہٕ مالہِ کُن نظر ییٚمیُک تینتول آز ہنا زیادے پہن پرٛزلان اوس. زن تہِ اوس زوٗنہٕ مالہِ تاپس سال کوٚرمُت. آز ٲس 3 دۄہۍ اوٚبرن آفتابس وتھ ترٲومٕژ. وٕچھ راتھ تام کیٛاہ اوس امہِ کالہٕ اوٚبرن ژۄپٲرۍ انہِ گوٚٹ وہرومُت. ادٕ یہِ تہِ آو آفتاب تہِ روٗد نہٕ زیادٕ کالس ژوٗرِ. ژکہِ چھُ رٔتٮ۪ن انسانن ہُنٛد یُن فرٛوٗس نیران. وٕچھان چھُکھٕ تٔمۍ ووٚن مےٚ کُن وٕچھنہٕ ورٲے. وٕچھ أچھ آسن پوٗرٕ مُژرامژٕ تہٕ اوس باریٖکی سان گرا دٔچھُن تہٕ گرا کھووُر کُن وٕچھان. انکار کران ووٚنُس مےٚ تہِ آ وٕچھانے چھُس. وٕچھ زوٗنہٕ مالہِ ہُنٛد شِکھر. وٕچھ یِم قۄدرتٕکۍ نظارٕ. ما چھِ کٲنٛسہِ سۭتۍ کانٛہہ بٮ۪ن ورتاوان. یِم ون سبزار ناگراد یِم کوہ بیابان تہٕ یِم کۄلہٕ. وٕچھ پنُن اَژھُن لول کِتھ پٲٹھۍ چھِ اہنکار روٚس آدرٕ سان سارنٕے منوٗشن بٲگراونس منٛز مس. بہٕ اوسُس أنٛدرۍ أنٛدری نار ژاپان. مےٚ اوس کرٛالہٕ ہُنٛد گژھُن تورٕ یِتھ بتہٕ سیُن رنُن. ادٕ أمۍ لٲجِم فلاسفری. مگر أمۍ سٕنٛزِ اتھ فلاسفری بوزنس کوٗتاہ میچھر تہٕ کوٗت سکوٗن اوس یِوان. دف دل اوس ڈیرٕ دِنس لور سپدان. راتھ تہِ ییٚلہِ أنٛدرٕ کنہِ سکوٗلہٕ پٔتۍ کِنۍ کمہِ تام کۄلہِ ہٕنٛز دٔلیٖل تُجِن. ادٕ 1.5 گنٹس لوگنس کارس. تیٖتِس کالس اوس سُہ ؤژھِ گٲو چومُت. یِنَے اپٲرۍ یِم دۄدٕ سیر دیٖہان. پوٚز بنوُن چھُ تیٚلہِ ما آسہِ ہس ٹِٹھ چاے چیٚنۍ. پننہِ گامُک ماحول وِرِوار کوچہِ سڑکہٕ ٲسۍ تٔمِس نرِ ہِش آلوان. گامٕکۍ بٔڑۍ بُزرگ دٮ۪دٕ ماجہِ یِہنٛزِ کۄچھِ منٛز مہراہ اکہِ وقتہٕ میٖٹھٮ۪ن ژیٚہن ہٕنٛز شُرباوت اوس کران. اما پوٚز تِمن نِشہِ ژھٮ۪نہٕ گژھنُک احساس اوس تس رژھِ رژھِ کوران تہٕ کتراوان. ییٚمِچ دگ وارٕ وارٕ مےٚ تہِ محسوٗس ٲس سپدان. بسترس وسنہٕ برٛونٛہہ والنوونس لاکرٕ پٮ۪ٹھ بیگ. تمہِ منٛز کوٚرُن پٮ۪ن تہٕ بیٚیہِ ڈایری تہٕ اوس ژیر تام کینٛہہ تام لیکھان. مےٚ اوس پانس تہِ أمۍ سٕے لرِ بستر تروومُت. مہراہ اوس لیکھنہٕ سۭتۍ آورٕے زِ بجلی گٔیہِ یکدم انہِ گوٚٹ وہرٲوِتھ. سورُے کمرٕ روٗد گٔٹِس گُپتہٕ. کُنہِ اوس نہٕ کینٛہہ بوزنہٕ یِوان. مےٚ کٔرۍ چندٕ منٛز گنٛدٕ ڈٔبۍ تہٕ نیوٗم مومبٔتہِ ٹُکرا اکھ زٲلِتھ. تُلُم تہٕ تھوومس دٔچھنہِ کنہِ تاکھچس پٮ۪ٹھ. حقیٖقت مےٚ زون نہٕ مُنٲسِب تس کینٛہہ ونُن. تسٕنٛز أچھ آسہٕ کتھ تام چھلہٕ باغے گٔمتِس گرتس زن تہِ گاران ہِشہِ. خٲر مےٚ ووٚنمس نہٕ کِہینۍ تہِ
لیفہِ دِژٕم تھپھ تہٕ ووٚتھُس وٕرنِس خبر زن تس کیٛاہ باسیو زِ تٔمۍ ژھٮ۪رو یہِ موم بٔتہِ ٹُکرٕ تہٕ لوٚگ پانس سۭتۍ کینٛہہ تام وننہِ مےٚ ٲس نیندٕر دٔزمٕژ پٮ۪ٹھٕ ٲسٕم تۭرِ سۭتۍ کھۄر تہِ ہنا ہانے مٕتۍ مےٚ کریے شۄنگنٕچ سخ کوٗشش مگر نیندٕر نہٕ کُنہِ تٔکِس پِلنووُم اَتھٕ تہٕ تھووُم شانٛد گٔدِس پٔتۍ کِنۍ لیف وٕجِم سٲرسٕے پانس تہٕ بیوٗٹھُس نرِ زنٛگہٕ ؤٹِتھ تٔکِیس کُن تۭرِ کۄکُر ہیوٗ سُہ اوس لۄتہِ لۄتہِ کینٛہہ تام ونان یوٗت کال گٔژھِتھ سۄتییس آواز تہٕ ظٲہرا شۄنٛگ بہٕ اوسُس رژھا پیوٗنٛتاہ کھوژان لوگنَے راتٕکۍ پٲٹھۍ ووٗر شوٗر ونُن تہٕ ژھُننسٕے راتھ کیُتھُے مٲرِتھ گۄڈٕ چھَم نہٕ اکھ کتھ تران سمجھ دۄہس چھس ژھۄپہِ ہٕنٛدِس جنڈس تھپھ آسان تہٕ راتھ کیُتھ چھُس بطکہٕ سٕنٛدۍ پٲٹھۍ پرٛاپھ نال ولان بہٕ اوسُس یی سونٛچان زِ یارس ٲسۍ سٹیشن آمٕتۍ خبر یہِ کیُتھ عجیٖب عادتھا چھُ اڑٮ۪ن یُس نیندرِ تہِ پھران چھُکھ أتھۍ سۭتۍ لوٚگ کینٛہہ تام وننہِ تہٕ مےٚ دورُس کن ونان اوس پایدار سکوٗن چھُ تِمنٕے آیتن یِمو وقتُک ناروا سلوٗک برداشت کوٚر یہِ چھُ پوٚز زِ میون مکانہٕ چھُ وُنہِ تہِ کھڑا پنجرٕ داریو ییٚلہِ گاش پیٚیہِ تہٕ بہٕ ونہٕ پِتاجی یس پِتاجی سِرِ درٛاو ؤلِو انٛدکار ووت انٛد تٔمۍ سٕنٛدِس وننس منٛز اوس اکھ عجیٖب فن اکہِ عجیٖب دردٕ ہژِ دٲدۍ باوٕژ ٲس لَے رٔٹمٕژ تہٕ اوس گنٛگراوان رٲتۍ راتس کینٛہہ تام خبر کینٛہہ تام خٲر مےٚ زون مہراز چھُ گوٚمُت باورٕ راتھ تہِ تہٕ آز تہِ زوٚن مالہِ پِرنٲوِس نرِ تہٕ لوٚگ اوٗرۍ کُن دونہِ ادٕ مےٚ توٚر فِکرِ زِ مہراز چھُ گوٚمُت باورٕ بیٚیہِ نہٕ کینٛہہ شُکریہ بہت بہت شکریہ میں آج ہم نے کشمیری کی 4 کہانیاں سنی اور الگ الگ وشے تھے میں اس سواد خالی اس بھاشا کا لے رہا تھا اور بھٹ صاحب کی کہانی سے کچھ ایسے مصرے اور کچھ شبد ایسے میرے کانوں میں پڑ رہے تھے جس سے میں کچھ انمان بھی لگا سکتا تھا لیکن کشمیری کے جو پریمی ہیں وہ ضرور اس کہانی کا اور ان سبھی تینوں چاروں کا ہمارے کتھاکاروں کی کہانیوں کا آنند لیے ہوں گے میں ساہتیہ اکادمی کی اور سے جناب جی ایم ماہر صاحب آدرنیہ روپ کشن بھٹ صاحب راضی طاہر بھگت صاحب اور ریاض احمد ریاض صاحب کا بہت بہت سواگت اور ابھینندن کرتا ہوں بہت دھنیواد دیتا ہوں کہ آپ نے ہمارا یہ نمنترن سویکار کیا اور ساہتیہ پریمیوں سے مخاطب ہوئے بہت بہت دھنیواد نمسکار